بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں کہ تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اپݨے گھر وچ خوش آباد ہوسو۔ اڄ دی ساݙی ریسپی ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی رمضان سیریز دی اے ریسپی ہے جیڑھی اساں تہاݙے کیتے گھن آئے سے۔ جی ہاں، اے ہن چیز بریڈ بول، جیڑھے بݨاوݨا بہت ہی آسان تے بہت ہی ایزی ریسپی ہے انہاں دی تے جلدی بݨݨ والی ریسپی ہے انہاں دی۔ تے امید ہے تہاکوں میری باقی ریسپیاں دی طرح اے ریسپی بھاسی انشاءاللہ۔ تے تہاکوں ٻہوں ٻہوں رمضان مبارک۔ تے اپݨی ریسپی کوں سٹارٹ کردے سے، جیندے کیتے ساکوں چاہیدی ہے بند گوبھی، شملہ مرچ تے گاجر، ٹھیک ہے۔ ایکوں اساں کٹ گھنے بریک بریک، ایکوں کپ گھنے اساں دھو کے اچھے طریقے نال، ٹھیک ہے۔ اگر تساں میرے چینل تے نئے آئے تو میرے چینل کوں ضرور تساں سبسکرائب کرنا ہے۔ تے ول تساں گھن گھنی مایونیز، ٹھیک ہے۔ جیڑھی کمپنی دی تہاکوں مایونیز بھاندی ہے، او کمپنی دی تسی گھن گھنی ہے مایونیز۔ تے اساں پہلے چکن کوں بوائل کر کے تھرڈ اوندے کر گھدے ہن تے او ایندے وچ شامل کریسوں۔ تے بند گوبھی اساں سٹی ہے، گاجر اساں سٹی ہے، ٹھیک ہے۔ تے اوندے نال ہی اساں شملہ مرچ وی اساں ایندے وچ سٹیسوں۔ تے اے اساں ایندے وچ سٹیندے کھڑے سے جی چکن، جیڑھا اساں آلریڈی نمک تے کالی مرچ سٹ کے بوائل کر کے اوکوں تھرڈ کر گھدا ہئی، ٹھیک ہے۔ تے ہݨ اساں نال ہی سٹ چھوڑی اے شملہ مرچ تے سپائسز ایندے وچ جیڑھے ویسن، رتی مرچ اساں سٹی ہے اپݨے ٹیسٹ دے اکارڈنگ، ٹھیک ہے۔ تے اے اساں سٹی ہے جی کالی مرچ اپݨے ٹیسٹ دے اکارڈنگ۔ تے ٻیا اے اساں ایندے وچ سٹے جی نمک، ٹھیک ہے۔ تے اے ہݨ تھوڑے سارے اساں ایندے وچ سٹ چھوڑے نے بریڈ کرمبز، ٹھیک ہے۔ اگر تہاݙے کول بریڈ کرمب موجود کائنی تے ولا تساں انہاں کوں او ایندے وچ تھوڑا آٹا ہی سٹ سکدے ہو، ٹھیک ہے۔ تے ایکوں ولا اساں اچھے طریقے نال مکس کر گھدا ہئی تے اساں گھن گھدیاں نے بریڈز۔ تے اے ہے جی ساݙی چیز جیڑھی اساں اوندے وچ لیسوں۔ تے اپݨی بریڈ کوں تساں ہلکا ہلکا جیڑھا ہے تاں سلا کر گھنے، گلا کر گھنے تے ولا جیڑھا ہے تاں اے نال ہی پہلے ایندے چاروں طرفوں کپ، جیڑھے ایندے کارنر ہن تساں کپ گھنے تے ایویں اپݨے ہتھ دے نال تساں اے جیڑھا ہے ایکوں سنا کر گھنے، ٹھیک ہے۔ ایویں جیں ویلے سنا تھیسی تے جیڑھا مکسچر اساں تیار کیتی کھڑے سے، او ایندے درمیان وچ رکھیسوں تے نال ہی اساں ہک چیز دا پیس رکھ چھوڑیسوں، ٹھیک ہے۔ تے ایویں اساں ایکوں اچھے طریقے نال بند کر گھنسوں تے گول گول ایکوں گھما گھنسوں، ٹھیک ہے۔ تے اچھے طریقے نال تساں ایکوں بند کر گھنو۔ اگر تساں اپݨی پسند دیاں ایندے چ سبزیاں سٹݨیاں چاہندے ہو، تساں او وی سٹ سکدے ہو، ٹھیک ہے۔ تے اے چیز بول ساݙا تھی ڳیا ہے تیار۔ تے پہلے تساں ایکوں ہک گھنے انڈا، ٹھیک ہے، اوکوں پھینٹ گھنے اچھے طریقے نال تے اوندے چ ایکوں ڈپ کرنے۔ ہک ہتھ کوں تساں سکا رکھنے تے ہک ہتھ دے نال تساں اے انڈا لاݨے، ٹھیک ہے، تاکہ تساں بریڈ کرمب ایندے وچ اچھے طریقے دے نال لا سکو، ٹھیک ہے۔ بریڈ کرمب تساں لا گھننے نے ایکوں۔ بریڈ کرمب جیں ویلے لڳ ویسے سارے تساں ہکو ٹائم تیار کر گھنو نا، تے تساں ایکوں جیڑھا ہے فریز کر کے ہی رکھ سکدے ہو، ٹھیک ہے۔ تے آلموسٹ ساݙے بول جیڑھے نے او تھی ڳئے نے تیار۔ تے ہݨ اساں ایکوں کریسوں فرائی پین اچ ڈیپ فرائی۔ تے اساں انہاں کوں کریسوں فرائی۔ تے اساں گھن گھدا ہے جی اپݨی ہک گھنسوں کڑاہی، کڑاہی دے وچ اساں سٹیسوں آئل۔ اگر تساں ایکوں میڈیم آنچ تے ہلکا ہلکا پکیسو تے بہت اچھا تے خستہ اے پکسی۔ اپݨے بول کر گھنسوں اساں تیار۔ تے ماشاءاللہ ساݙے بول تھی ڳئے نے گھی اچ ڈیپ فرائی اچھے طریقے نال، اتنا پیارا انہاں the colour آ ڳیا۔ اگر تہاکوں میری ویڈیو پسند آئی تے میری ویڈیو کوں لائک شیئر ضرور کرنا تے اپݨے دسترخوان اچ اے ریسپی اڄ ضرور تساں بݨاوݨی ہے۔ ملدے ہاں ہک ٻئی ویڈیو دے نال۔ تے اے ݙیکھو ساݙے اندروں تک ٹینڈر تھی ڳئے نے، اچھے طریقے نال ساݙی اے بول پک ڳئے نے۔ تے دعاواں وچ تساں یاد رکھنے تے میرے چینل کوں تساں ضرور سبسکرائب کرنے۔ تے ملدے ہاں ہک ٻئی ویڈیو دے نال۔ اللہ حافظ۔